تون بيٺو آهين نه فريم ۾ ته تنهنجو ته اٺو نه انسلٽ. هتي به هتي به. وڏو انتظار ڪرايو ٿي يار. السلام عليڪم. هوڏي وينجاس. نه مان ته هيڏي آيس. ڊائريڪٽ. وعليڪم. ڇا حال آ ڀاء خوش آهيو سڀ خير طبيعت صحيح آ ٺيڪ آهيو مزي ۾ ٻيو خير. سين آهن ٻه اهي ڪري جان. بس مان اچي ويس اچي ويس مان. ڀاء جو خير ٺيڪ آهيو مزي ۾ ٻيو خير. ڪيون ٿا سين سائين حاضر اچي وياسين. ها ڪلهه سٺا سين ڇڏائي وياسون پنهنجا. نه ها ڪلهه بيٺاسون ته اصلي معنيٰ دم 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 لڳو پيو ڪم. دير نه هئي نه ڪلهه. بس هاڻي هن مهل اڄ به دير نه آهي. نه نه اڄ ته بس اڄ پهچي ويا آهيون. کڙڪو گڏ آ ته ڇا ٿو سمجهي معنيٰ. کڙڪو ڪهڙو آهي؟ کڙڪو اهو کڙڪو اٿئي. اڇا هو جيڪو پريون اهو جيڪو ڦڪن ڪپڙن ها اهو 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 پاڻ معنيٰ کڙڪو آ کڙڪو. ٽنگون هنن جون سڄيون لڏن ٿيون معنيٰ پوليو جي بيماري اٿس. اهو اهو وري ڦڙڪي ٿو تڏهن ٿي ٽنگڙ ڪنس. اهڙو به ڦڙڪي ٿو پوء اسان ڪاڏي وڃون. مير کي ختم مان ڪندس ان ڳالهه کان تون بي خوف رهه. بابل سائين مير کي مان ختم ڪندس. بخت کي بخت کي. واه واه. بابل سائين. واه واه. بابل سائين نه چئو بس ايترو چئو ته مير کي مان ختم ڪندس ان ڳالهه کان تون بي خوف رهه. مير کي مان ختم ڪندس ان ڳالهه کان توهان بي فڪر رهو. بخت ٿو ڳالهائي ڪٿي ائين نه ٿئي جو مان چاچا کي پورو ڪيان ۽ مير زنده بچي وڃي. هتي بخت اٿئي. بس ٺيڪ آ. اوڪي. ادا ڪلهه رومال کنيو هئي منهنجو. ها او ڪلي ته مان کنئي ڪونه هي اجرڪ هي هتي هيا پوء ڪلي اتي رهجي وئي. سڀ ڪو اتو نڪتو آڙو اتو. بابا طاهر. جي با. هي سامان سان گڏ ته ڪونه هيو. ڪلي يار اسان نه ڏٺي. ان ۾ ڇا هو رومال هو؟ رومال نئون ڪلهه ورتو هوسين. سڀ پيا ها. ڪامران وٽ نه. اڇا پوء اهو سامان هتي رکيو هئي نه؟ پوء هتي پيو هوندو ۽ هن ڪليء ۾ هوندو. هتي هوندو. ها ڏسون ٿا ڏسون ٿا. ڪاڏي ويندو سامان اهو؟ گرمي جي حساب سان ٻيو هاڻي ايڏو مهانگو ڪونه هو اهي بٽڻ سمجهو ڇا. نه پر ويندو ئي ڪونه نه. ها؟ هي ڇا آهي؟ سائين جو تعارف ٿا ڪرايو. ڪيمرا ٿو ڀري نه. ها ڪيمرا ٿو ڀري ادا ٺيڪ آ. ها اهي جا منهن ٿو ڀرجي. هي سائين معنيٰ ناياب شيء اسان هٿ ڪئي آ. اڇا. ۽ جبل کان گهرائي آ. هي ها ها. جڙي ٻوٽي آهي. لڳن لڳي جابلو ٿو نه. صلاح جي ٿي. صلاح ڇا آهي صلاح جي ٿي. معنيٰ هي جيڪو آ جبلن ۾ نه رهندا آهن گوريلا ۽ صفا ائين ٽائيگر فورس وارا جيئن آهن ٽائيگر هوندو آ باقاعده ڏسي ڪونه هن مهل به اڏي ٿو پيو. کڙڪو کڙڪو. کڙڪي واري ڪهاڻي ٻڌائين سائين. ها حڪيو. مان پنهنجي پوري هوشياري سان رهندس پر پنهنجي همراهن کي چئجان ته ڳوٺ جي اوڀر کان داخل ٿين. بابا سائين مان پنهنجي پوري هوشياريء سان رهندس پر توهان پنهنجي ماڻهن کي چئجو ته بخت کي. ته ڳوٺ جي اوڀر کان داخل ٿين. بوم هن ۾ نه لڳي پيٽ ۾ ڀاء. ڪيو. بابا سائين مان پنهنجي پوري هوشياريء سان هوندس. توهان ماڻهن کي چئجو ته. ڳوٺ جي اوڀر کان داخل ٿين. پنهنجن ماڻهن کي. ها پنهنجن ماڻهن کي. بابا سائين مان پنهنجي بابا سائين مان پنهنجي پوري هوشياريء سان هوندس. توهان پنهنجي ماڻهن کي چئجو ته اوڀر طرف کان نڪرن. جيئن اسان جي جيئن ئي اسان جي گهر کان گذرندا ته مان وڃي چاچا بحال کي سجاڳ ڪندس. جيئن ئي اسان جي گهر جيئن ئي اسان جي گهر جي اڳيان گذرندا ته مان چاچا بهاول کي وڃي هوشيار ڪندس. ۽ چاچا بهاول هوش وڃائي. منهنجي مٿان چڙهي ويندو. ۽ چاچا بهاول هوش وڃائي تنهنجي همراهن مٿان فائرنگ ڪندو ته پويان مان بهاول کي پورو ڪندس. ۽ چاچا بهاول هوش وڃائي توهان جي همراهن مٿان فائرنگ ڪندو ته پويان پاسو وٺي مان چاچا بهاول کي پورو ڪري ڇڏيندس. ڪمال جو جملو ايڪسپريشن مليا ئي ڪونه. نه آيو نه آيو نه آيو. هر هم پائي جو جملو آ پوين اکرن ۾ اهڙو ئي اک ڏيکارجو ائين بهاول بهاول کي ٿو مارين مذاق آ ڇا. اچو اوڪي اسٽينڊ باء. هڪڙو چڪر ۽ پڙهجان. چاچا بهاول هوش وڃائي تنهنجي همراهن مٿان فائرنگ ڪندو ته پويان مان بهاول کي پورو ڪندس. ته پويان جنهن مهل لفظ ته پويان مان بهاول کي ڏيندس ڪک واري بند. ڪيو؟ ها ڪيو. چاچا بهاول هوش وڃائي توهان جي همراهن جي پويان لڳندو ته مان پويان پاسو وٺي چاچا بهاول کي ختم ڪري ڇڏيندس. ٺيڪ آ اتي ئي هججان. ائين ڪر نه ته هڻائي هتي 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 هججانء. هڻائي نه پير تي. ۽ مير کي ختم ڪرڻ توهان جي همراهن جو ڪم هوندو. ۽ مير کي ختم ڪرڻ. ها ۽ مير کي ختم ڪرڻ توهان جي همراهن جو ڪم هوندو. ها. وريام ٿو ڳالهائي. مير کي ختم. کل ايڪسپريشن رک پنهنجو. ها. ماري ٿو سگهان. ها. ها وريام ٿو ڳالهائي. ها. مير کي ختم مان ڪندس. ان ڳالهه کان تون بي خوف رهه بخت. ڪٿي ائين نه ٿئي جو مان چاچا بهاول کي پورو ڪيان ۽ مير وريام ڳالهايو نه جٿي. ها. مير کي ختم مان ڪندس. ها ٺيڪ آ. ها ڪٿي ائين نه ٿئي جو مان چاچا بهاول کي پورو ڪيان ۽ مير زنده بچي وڃي. ڪاٿي ائين نه ٿئي جو مان چاچا بهاول کي پورو ڪيان ۽ مير اتان بچي وڃي. نه ٻڌ ڪٿي ائين نه ٿئي جو مان بهاول کي پورو ڪيان ۽ مير توهان کان بچي وڃي. ها. اها ڇڏ. ها. اوڪي اسٽينڊ باء رول ڪيو. ڪاٿي ائين نه ٿئي. جملو وري سائين چئجان مون ڪٿي ائين نه ٿئي جو مان چاچا بهاول کي پورو ڪيان ۽ مير توهان کان زنده بچي وڃي. فخر ها فخر ڪٿي ائين نه ٿئي. ها ڪاٿي ائين نه ٿئي جو مان چاچا بهاول کي پورو ڪيان ۽ مير توهان جي هٿن مان بچي وڃي. ٺيڪ آ نواب ٿو ڳالهائي مير ڪڏهن به زنده ڪونه بچندو تون کڙڪو نه ڪر. ٺيڪ آ نواب خان مان هلان ٿو تياري ڪري ڇڏيندس توهان رات همراهن کي موڪلجو. ته پوء ٺيڪ آ نواب خان. ته پوء ٺيڪ آ نواب خان مان هلان ٿو توهان پنهنجي همراهن کي پوري تياري سان موڪلي ڇڏجو. وڃ. وائگرا.